زي أقل تلفزيون إرترا مرب على الطباباتي السلام كمي تغني كبرانن نايلومي تحستونا أب قوانقوا زملكت كخونيو أبزي أب ستوديو نادما ناي قوانقوا بودسن تمارمارن أبا قرماي أبراهام لو أبا قرماي أبراها بزح قوانقوا يفولتو بزح صحفات يسنادو بعبي إدما أبترقما وسرحن مرمراوي مسرحتن بنتفت زواسو زلو زي قائم نايلومي تحسونا استفالالي أرستات قواز حقو فنتخوني جن كم زفلت باستفالالي وانات قوان قواز ملكات عبيا سوات او قبريهم بعبي دما مزقى بقالات استقرينيا أبت بالعباي متحف عبيا سوات او قبريهم نايلومي أرستنا نزي مأكل زقبري خوني مكتتالكم بمعدام بغتانا مدمنا حنسقرينا فلما أبا قرماي أزي مسكنوكم أبايات قوان قوان تايم مرحبا برقص قوان تزهيلو سبات كرهوا عين خالون التي أنا العون هجي عوشت أي زرد أن نسمع عن زحاسون نخالق نزخم ها جلس عين خالكون سخاون كوموس لذي حبرت فتر حد النز فتر حساب من الوقت فتر لذي كان نفسه كيف كافتي أنا زبر عالم وسيو مستي نسخة ونسخاتكم دروجن تواسيو أضحارنا كلهم نحنا زبل حدا أمر نخفته زخلهم سلزخانة قانقوا ناي كله مخفتيو ناي كله أفبيتنا خلنا نخل سلزي قانقوا سفر اللي خلنا ملكته قانقوا له سوا قانقوا له سلزي قل كم مرة خبي كم نحل نخل تعلم زراخب نخل تأكل زراخب نخل يوم زواهد نخلنا نخل سلزي قانقوا مسألة تاويس سلزي قا كابتن تجميرو كم عبلن بسنة صحفاء وملكعهم بالسفر على المقدي هناياتو ناي كله مرخبي سلازخانة تمجم مريا طبعا ناي قانقوا ناي مرخب أما نقولته وجنات حدنت ناي هفتاريو دحري قانقوا تفراليو خمتي درفنان درفهم بين خوين زبهال قانقوا دحر تفراليو حسابات تفراليو ماياتيو حسابات دحر تفراليو برداس درسين كخا نشتي في الليون ناب عابي جتشتن كبصح غير ما ياتي سلازي قانقوا مسرتاوي ناي مرزدان ناي حدنتن ناي حبرتن ملكتنا هنلو نخل كندي قانقوا تن 4 تسكيلات قديفه مالتي كندي قانقوا تقولوا مشم قانقوا ناي دنا افنا يزغفنا لنا قانقوا نحن نخل تقال ناي اوروبا قانقوات بتمرتيو قانقوا طاليانن انجليزن جرمنن ناي تمرت مسارح سلازخونه كون نتي مسرتاوي ناي منفساو تمرتي مدب زخونه ناي قدس مصحف نمصنع كا حد قدس مصحف زصنع قانقوا ابراهيستن غريخنا صبيخ ملخالو سلازبل نزي كمتي اتي درجه حتى قانقوا ابراهيستن غريخن كنا صنع كيدنا مايتيو حج خابزي بحقتي قانقوا ابراهيس مصنع ناي كلهم سماوي قانقوات زبحالو ابزي ماخلاي مراق زنبرو ناتنا قانقوات جزن تግርኛን ትግረን አምሓርኛን ካልኦትና ወዛአቱ ነዚ ንምፍላጥ ነዚ አጸቢቃ ርክባቱን ምርሓቁን ምቅራቡን ንምፍላጡን ሓጊዙ ስለዚ ኒ ትምህርቲ ቅዱስ መጽሐፍ ወይ መጽሐፍ ቅዱስ ንምጽናዕ ምክንያቱ بوليكيدان بإبراهيم تصحيفه حدث كيدان كا بغريخ سلازخونه بتيم بقلاو قانقوا حدا سب كصنع زرلون انا بحق بوهم مرامر كوينو سلازبحال قد انو ما إبراهيم ناي كلتا 3 عامت غريخ كا ناي كلتا عامت كتغبر تقدس لذي نتصحف انبيبكا بزي زخونه يكون ترجم بعلخا تردي خا بعلخا ترجمون بعلخا كتنتنون كم تخيل ولا سوا ملكعون مسرعون دحار ديرو خا تي ملوقتن تمرتن كتردا يخلق كما يسزي بزي اتنايت انت قانقوات مسنا عقداسي نيرو هراي مونا بقانقوا اذا مسغب قالاتهم جئز تግርኛን ዲያ اب قانقواتات جئزن تግርኛን زلو ممسسالم زفلاليو منታይ بمسرته قانقوا جئز حد خبتي سماوي قانقواتاتيو الحال بزح غزي حزبناون زي فلطو مستي سماوي قانقواتات فلاي كا مستي قدس مصحف تصحفلو ابراهيستن ارامايستن زبحال قانقواتات مسعارون سلازراخب
أو عبيتي منبر طباب مالت يونيفرسيتات ناي كالعالم لك خمتين إبراهيستن أرامايستن زقدسلو نجس كاقدسلو مخنياتو قاليو أبي إبراهيست استسأنا ترجم ويك قاليو قال أبو استسأنا ترجمو أبجز أب عرب كرهوس لزخولو إذا كم حجازي تدقاقا في قانقاتات زورارس قانقاتات لزخونه إلهم جزون يصنعوهم أنا زجرا مني نحنا بزي أمناتنا عبيتي تقامات زينا أبي أوروبا قانقا جز فلتون زمرامورن مسحبتن يركبي ورقص بقني 250 عامات كا مزجب قالات يكون كالو مزح صحفات قانقا جز صحيفيو ስለዚ ቋንቋ ግዕዝ ሓደ ካብቲ ሴማዊ ቋንቋታት ዝበሃልዩ ትግርኛውን ካብኡ ዝመጽእ እቲ ሴማዊ ቋንቋታት ኣብ ኣርባዕተና ንውድቦ ደቡባዊ ማእከላዊ ሰሜናዊ ምብራቃዊ ተባሂሉ ደቡባዊ ዝበሃል ኣብ ወገን የመን ሕጂ የመን ወይ ከዓ ደቡባዊ ወገን ዓረብ ዝበቆለ ሳባዊ ዝበሃል ካብኡ ዓረብን ሳብያን ወይ ከዓ ሳባዊ ቋንቋታት ዝበሃል ዝወፅእ ግዕዝ ካብኡ መጽእ أتي مأكلاي زبال زحجي وجن إسرائيل وفلسطين زلوا وجن أو إبرايست يوت عندي أو موقعلو سمينا وزبال كأرامايست نسون كإبرايست وزح زي في الليل مبرق قوي أبعال بابلون حجي بغداد العراق زلوا أو تسمع عليه قام قاعد تجرم أب بابلون زنبرت انتهوا قام قام مسسن عوو تحدي سدرابيت مخانة قام قاتات أب رايستن أرامايستن أب جزن زي ترخبه أب تقرنيا زلوا السرعة أبتي تنتي بابلنا وقام قاترخيون عمنت أتا أتوم أتي أتن زول أب تقرنيا راح زلوا أبتي تنتاونا بابلون كم زلوا تسرع ترخيو معي سلزي قام قا كم زي ناي ولدو مالت حدا نايبو طبعا حد يقول نايب حقو ونايب بحقو طبعا زورس حدا والعوي قال كم عينت كا تقرنيا حجي كاب جز حليفو كاب أرامايست كاب عرب حليفو نايت تنتاوي قلبه حلياتو نوصل معي سلزي تي قام قطات متسار كم زلوا من زي قام قاجز حدا خابتي سما قام قطاتيو ناي سما قام قطات بحري كنو لنخل مجمريا بقررو زدمت حيالو في دلات اللو ولا قاجز لومي أطفي وي موزحتو جن زي فلاي ناي عدم حرالي كاونتي بزرا خبام صقم نتي حامد ماصرس انو كاو خا تومناتنا لي كاونتن كاو لمي دمو مسرتنا انا ناي صقمنان سلازي بغورز مسفيدالات الله مسرتو قالاتو خا كاب سلسته فيدال زمرناي كله سماو قانقاتات وحد ناي غزي ناي تنسس نو بانجليز وحد دارغا ابناي حجي ناي بريزنتنس ناي حجن ناي زحالف خا باستنس اويو زي زمركوش رابعاي كلته صوتات راح يزلوا تبعتاينا نساين قال مونغونيا زباليلن كونا بجلالصا تخزبرن جرهن اغبابيو كم حللا خايكونن شاد شاي اعماد زبال كمزي جبره تجبره اغبره تجابره اغابره ناونا نخدو يقتل اقتل تقتل قتل ناونا نخدو ابس ما قانقات راح يركب قال قانقات تشرش يركب قال بحد نبي عرفت نجا لم زقل صنبر بحد قال جلسوا أي كل نفسي يزي تي سماو قانقاتيو بمول سماو قانقات كابي يمان نسقام يصحف كلكم عرب ما يتيو جز راحيو نمجمرا غزي كاب صقام يمان صحف زغن نقدس مصحف كاب غريك ترجمو خلو كاب رايس ندس ترجمو خاطي غريخاو ترجم كترجمو خلو نو امساسيلهم مخنياتو شعوتهم غري خاويان سلطنو زعابي امنيرم ناتهم كل صبق وين راس لزنبره نتيجه اسكا كاب سماوي ازمادون حواتون تفليو كابي صقام نيمان كم زحج زلوو تغرنيا امحارنيا تغرا خالك انا يجز طباي وسيدو خمو كالجن كل سماوي بحرين طباين زلو ازي اطرحاتا كابتي نتي سماوي بحرين طباين نخحدق زغدتو مايت ስለዚህ تقرنيا مسجز كما تنسمعوا قانقا ركباتو أزيو عبيو فيدالاتو نسيو مزجبك علاتو 950 تناي تقرنيا أبتناي جزاتيو سوا مسارعاتون ناي عناقص ناي verb systems بحال ربحتا نرجع 950 خاب يزوسدو قالوا قدام مصحف فيدالاتون
ብርግጽ ኣብ ግዕዝ ዝጠፍአ ኣብ ትግርኛ እውን ዝተቀላቀለ ኣሎ ስለዚ ንግዕዝ ንኽንመራመር እውን ትግርኛ ይሕግዝ እዩ ሓደ ኣቦ እንታይ ይብሉ ነይሮም ቅድም ሓደ ሽማግለ ፈላሲ ዝምሁርና ዝነበሩ ናይ ትግርኛ ግዕዝ እዩ ዳኛ ይብሉ ነይሮም ዝኾነ ይኹን ብዛዕባ ትግርኛ ድሕሪ ተማጊድኩም ተኸራኺርኩም ናይ ግዕዝ ሰዋስው ወይ ከዓ ናይ ግዕዝ ኣሰራርዓ ክዓርቀኩም ወይ ከዓ ክመርሓኩም ይኽእል እዩ ይብሉ ነይሮም ጥንቲ ከዓ ትግርኛውን ንግዕዝ ይሕግዝ ነይሩ እዩ ኣብ ጎንደር ዶም መምህራን ሊቃውንቲ ናይ ግዕዝ ብገለ ቃል ድሕሪ ተኻቲዖም ምርዳእ ድሕሪ ስኢኖም ሁር ሃበ ብሄር ሃማስየን ኣብ ሃማስየን ኪድሞ ነቶም ትግርኛ ተዛረብቲ ንኦም ስምዖም ካብኡ እቲ ናይ ትግዕዝ ቃል ትርጉሙ ክትረኽብዎ ኢኹም ዝበላ ተሓስባ ነይሮም ሓደ ኣብነት ኣሎ ካብኡ ተበጊሶም ሓንቲ ቃል ስለዘከላኸለቶም ከይድና ናብቶም ትግርኛ ተዛረብቲ ከይድና ነፃልያ ኢሎም ክመፅእ ከለዉ ኣብዚ ወገን ወልቃይት ነጀው ክመፅእ ከለዉ ኣብ ሓደ ዓዲ ሓዲሮም ዝበሃል ኣብ ሓደ ገዛ ሓድሩና ኢሎም ጂ ሰበይቲ ኣጋይሽ መፅኦም ኢላ ተብተብ ክትብል መጎጎ ኣጉዳ በቲ ከዓ ፀብሒ ገለ ትገብር ሕጂ ነታ ጓላ ነቲ መጎጎ ፋውዝዮ ኢላታ ሓደ ካብቶም ኣጋይሽ ሰሚዕዋ ንኺድ ንዓድና ንመለስ ኢሉ እታ ትርጉም ረኺዋ እታ ቃል ተከላኸሉ ዝነበረ ንስያ ስለዚ እታ ትርጉማ ረኺብዋ ኣብ ናብቲ ቀንዲ ከይበፅሑ ካብ መገዲ ተመሊሶም በሃል ስለዚ እንታይ እዚ እቲ ናይ ግዕዝ ዘከራኽር ኣብቲ ውላዱ ዝኾነ ትግርኛ ጠብያትን ባህልያት ክርከብ ይከኣል ዝዋ ተሓስባ ነይሮም ማለት እዩ ኩነታት ፊደላት ኣብ ግዕዝ እምበር ኣብ ትግርኛ ዘይዝውተር ፊደላት ተባሂሉ ከም በዓል ፀ ሓዚ ድርብ ተባሂሉ ብርግጽ ሎሚ ዳርጋ ኣብ ምሕዳጉ ዝንብል ዘሎ ብርግጽ ቶም ግዕዛውያን ሊቃውንቲ ዘይድግፍዎ እዩ ፊደላት ክሕልሉ እዮም ዝብሉ ግን ድሕሪ ናይ ብሓቂ ምርምር ኣካይድና ንኣብነት ፀ ክልተ ፀለና ሓደ ክቢ እወ ፀፀሓይ ዝበሃል ሓደ ክቢ ሓደ ከዓ እቲ ፀ ኖርማል ንጥቀመሉ እዩ ዝገርም እዩ እተን ታጨ ትብል ዘላትና ቃል ሕጂ ፊደል ጨርሻ ዘይነበረት ሕጂ 150 ዓመት 200 ዓመት ተገበረ ትግርኛ ክፅሓፍ ዝጀመረ ትግርኛ ኣምሓርኛ ክፅሓፍ ዝጀመረ ዝመፀት ዝመሃዝዋ ቃል እያ ንጠ ብታሕቲ ንእሽተይ ዓንኬል ኣልግባልግባ ቢሎም ጨ ገይረማ ከም ግቡእ ግን ኣብቲ ጥንታዊ ናይ ግዕዝ ድሕሪ ኸድና ንሓደ ፊደል ክልተ ድምፂ ኣይሃውን ነፍሲ ወከፍ ፊደል ነናታ ድምፂ ነለዋ ሕጂ እቲ ኣብ ትግርኛ ኣብ ግዕዝ ብፀፀሓይ ዝፅሓፍ ዝነበረ ቃላትን ፊደላትን ኩሉ ሕጂ ኣብ ትግርኛ ገሊኡ ኣሎ ናብ ጨ ተቐይሩ ኣሎ ወይ ከዓ ብጨ ይድመፅ ኣሎ ንኣብነት ከም ጨው ምጭዋይ ምጭባጥ ምጭማር ጨርቂ ዝመሰለ ቃላት በታ ፀፀሓይ ይፅሓፍ ስለዚ እንታይ ዘርእየና እታ ፀፀሓይ ጥንቲ ኣብ ግዕዙን ጨ ኣትድመፅ ነይራ ማለት እዩ ዝገርም ኢኻ ኣብ ገለገለ ከባቢ ኣነ ዝዓበ ኩሉ ዝተወለድ ኩሉ ከባቢ ፀሓይ ክብሉ ጨሓይ እዮም ዝብሉ ብዙሓት ንብዙሓት ዝሕቁሉ ገርሞም እዩ ግን ተረፍ ናይቲ ጥንታዊ ክበሃል ዝከኣል ከምኡውን መፂና ክብሉ መጪና ብሉ ታፀውን መፅኣ ትብል ብግዕዙን ብፀፀሓይ እያ ትፅሓፍ ስለዚ እንታይ እዩ ተረፍ ኣብ ኩሉ ዝጠፍአ ኣብ ገለገለ ከም ወዝቢ ይፀንሓካ ማለት እዩ ስለዚ ልግፅ ናብ ሎሚ ነቲ ፊደል ተኸምኡ ነድምፆ ኣይለ ድምፆ ዝብል ዘለባ ክመፅእ ይኽእል ግን ብዝኾነ ሰንጉስ እውን ሸ ዝነበረ እዩ ሓደ ብዕብራይስጥ ዝፅሓፍ ሽን ዝብል ፊደል ልክ ከምታ ሰንጉስ እያ ትመስል ካልኣይ ከዓ እቲ ኩሉ ብሰንጉስ ዝፅሓፍ ፊደላትን ቃላትን ናይ ግዕዝ ኣብ ትግርኛ ሕጂ ናብ ሸ ተቐይሩ ኣሎ ሴመ ዝነበረ ሸመ ኮይኑ ሴጠ ዝነበረ ሸጠ ኮይኑ ስለዚ ከምኡ እናበለ ይኸይድ ከምኡውን እታ ሃ ብዙሓት ንብላ እውን ሃ ፍልይ ዝበለት ብዙሓት ዘይብሎን እታ እውን ኸ ናይ ኸ ድምፂ ከም ዝነበራ እታ ኸ ሓዳስ ሕጂ ዝመፀት እያ ኸ ሸ ጨ ሕጂ ኣብዚ 150 ኳልኣ ትግርኛን ኣምሓርኛን ክህተም ዝጀመረ ዝመፀ ቃላትና ክንብሎ ንኽእል ስለዚ እቲ ኣብ መንጎ ግዕዝን ትግርኛን ዘሎ ርክብ ኣዝዩ ኣዝዩ መሰረታዊ ክንብል ንኽእል ካልኡ ብዙሕ ኣሎ ፍልይ ከለዎ ዶ ዝብል ዘለባ ክመፅእ ይኽእል ብርግፅ ኣሎ ምክንያቱ ትግርኛ ካብ ግዕዝ ይወለድ ይምፃእ ደኣ እምበር ርእሱ ዝኸኣለ ናቱ መልክዕን ናቱ መስርዕን ዝለበሰ እዩ ስለዚ እቲ ካብ ግዕዝ ዝወስዶ ጠባይ ክንሕልወሉ ኣለና እቲ ናቱ ጠባይ ናቱ ዘማዕበሎ ከዓ ብርግፅ ክንሕልዎ ኣለና ስለዚ ከም ቋንቋ መጠን ክልተ
ቋንቋዮም ግን ኩሉ ግዜ ክነጽንዕ ከለና እቲ ካብ ግእዝ ዝወሰዶን ካብ ግእዝ ዝረኸቦን ባህርያትን ጠባያትን ክንሕልዎ ኣለና ማለት እዩ هراي أبتي سواسو من البات خنسجر أب كلتي أمون من البات أميرنا هنري يوم بقرما زي جز أب سرعة زر ناتو ويت سرعة زر بناتو part of speech نبلو كميو كونه تيمثل مستم بشو منتخب فعالات نبلو نايتجرين يا خنتاي زامدو تركل معري بزح فلين يبلون مناتو ستي مسرت ناي سواسو ناي تجرينيا تي جيس لزخانه ولا تقالات كمان كل جزيو مسس عمر مستوعد تجم مستقام جمر خالو نالو ولا كوا جليم ناي سواسو مهران كان تجرينيا ناتو اسمات كوون سواسو تجرينيا فتينا يوم جليو صبوعو نت كندي تولات اسم زبل قال ناي سم ملوطي زبليو بغزيو نتمحراي انتاي مالتي لكا نايتي سم نايت قال ترغم تردو حر حساون كله مسعون كغاب تسعر كندسم يلوم اليوم او كله قلص زخونه مالتي بتا حسابون كاب تولات اسم كندسم انتولص مخنياتو نتسم كند تدغاغمو اب كندو اتكن ملوطايو ملوطا خال ترغم الله لازم هم عينت تي سواسو ناي جزن تغنيان تمساسل خون كالو مهنياتو حدا خبط حدا زبقوله سلازخونه بحسابي بعبيو تي سواسون قانقان زبل حساب خلنا يليهم قانقاي زقدس نبر سواسو اي قدس زبلو ግን قانقان سواسون بحساب زولد رجص تي سواسو زو مصحف تصحيفك سرعك حقتا تقيمك لتمهاراي وين والعالم هارو دحراي زمصي ግን እቲ ስርዓትን سواسون او مسوس ቋንቋ ሁለት ከሎ ክፍጠር ከሎ مسوس ነበረ አልንበር دحار ምሁራት መጽዮም ዝሃቦ መልክዕን መስዕን አይኮንም مسوس ነበረ ምናልባት በመደበኛ ዝሆነ ገባብ በስሩዕ ዝሆነ ገባብ ሰሪዖም በብደረጁ ናይ ምሃር ብርግዝ دحራይ ምሁራት زمحازو جواب كون خل جن نتزنبر يوم سريع منبر حدش نمسو أيقونس لذي برجس كقانقا كنردد خوين خا أتي سوا ملكو كنحزر لنا تجرم توم زي تمهارو خزارة وخلو برجس حدا لوجيكال وكأصلا مقطع كنا نخل الجواب جريمة زارو تسلم تايم قدنا يكون سوا كل زي تمهار حيكون كان حدش قانقا تمهار كالغاس واسو تجمر ግን እቶም ቡ አፎም ዝኸፍቱ ስለዚ ሰዋሱ ምስኦም ዓቢ ምስኦም ይውለድ ምስኦም ይዓቢ ማለት እዩ ስለዚ ብዘይ ሰዋሱ ዝሆን ነገር አይክህሉን እዩ ሰዋሱ ዝብል ቃል ንርእሱ መሳልል ማለት እዩ ከምቲ ናብ ሓደ ዓቢ ናብ ዝህንፃ ዝሕጂ ክንዲብ ከለና ክንደይ መሳልል ወይ ከዓ ደረጃታት ደይብና ስለዚ ናብ ቋንቋ ንምድያብ ትጥቀመሉ መሳልል አገባብ ስለዝኾነ እንተደኣ ንሱ ዘይብልካ برجس مدايب سينكا أصول ما يأتي زي سواسو أجداسيو ناي جز سواسو كا برجس ناي تجرنيا ناي محارنيا ناي زخلو زي سما وعم قطعت نلو زي حاجة نبض خباب ننزلو زي مراق أفريقيا مشارتي يو كنا بنخل سلازي خا زي مزجبك علات ناي جز تجرنيا بحكي أجداسي كوين يركب لاي زي مزجبك علات زي تجرنيا هنا معبل نزلنا عقبي درجة عقر ويهولول حبتي نحن لون نخل حدا ديبوزيت لون نخل تنابير زلوا ذكرني مع تمهات خلنا دي ناي بوليتيكال وتيخ مس خلوا يتبع درجة جمهور خلوا بزح ناي جز قالات نرس درجة زول قال ناي جز قالي خبتنا أوزعون كتصنحها قاليو قالات ناي بحكي نسخ خلص لم تاي ناي كال ناي وصاي ناي أوروبا وقامات نتكلم منبلي من زي إذا مسحف زي هو طعمي أزيو مسألة ونا خلنا نخل بزحيو سلازي تي سواسو أبطوان قالوا جن كنكتلو قالنا لو مزح زحزنكا قام السلام عيوب زخوني في المجد تسامع عنبر قدرنا يكون الحكتات ساعات الناس واسو كتكيد كتتحاز زولو جن
ናይ ብሓቂ እንተ ናይ ኣእምሮ ናይ ፍልጠት ስነ ፍልጠታዊ ገባብ ክንክተል ኮይና ብርግጽ ነቲ ሕጊ ናይ ቋንቋ ክንክተለሉና ሰዋስው እንተዘይተኸቲልና ስሩዕ ናይ ቋንቋ ገባብ ኣይተኸተልና ማለት እዩ ስለዚ ናይ ሰብ ቋንቋ ይኮንና ክንዛረብ ሓሳብና ክንካፈል ክንሰማዕ ክንሰማዕውን ኣይክንክእልና ስለዚ መሰረታዊ ኣገባብ ናይ ሰዋስው ክንሕዝ የድልየና ካብቲ ቀንዲ ነዚ ሕግዘና ከዓ መዝገበ ቃላት እዩ መዝገበ ቃላት ዘይብሉ ቋንቋ ብርግጽ ገና ዘይማዕበል ቋንቋ ንክንብሎ ንኽእል ማለት ቋንቋ ይማዕበልን ዘይኮነስ ንክምዕብል ኣይንሕግዞን ኣለና ማለት ካልኦት ክረኽቦ ዝኽእሉ ከም ሓደ ኣብ ሓደ ዝተቐመጠ ናይ ቃላት ውሉል ኮይኑ ኬድካ ፈትሽካ ዘለኻዮ ትረኽበሉ ወይ ከዓ ዝጠፍኣካ ወይ ትርጉሙ ዘይረኣ ዘይፈለጥካዮ ቃል ሓሰሲልካ ትረኽበሉ ክኸውን ኣለዎ ስለዚ መዝገበ ቃላት መሰረታዊ ስለዚ ከዓ ኤውሮጳውያን ግዕዝ ከጽንዑ ጀመሩ ብ1600 ጀሚሮም ከጽንዑ ጀመሩ መጀመርያ ዝገበርዎ መዝገበ ቃላት ምግባር እዩ ኣውራ ኣብዚ ዝፍለጥ ብ1850 ኣብ ጀርመን ዝተሓትመ ዲልማን ዝተባሃለ ሓደ ምሁር ጀርመናዊ ዝገበሮ መዝገበ ቃላት ነቲ ናይ ግዕዝ ቃል ብላቲን ከምኡውን ብዝመሳሰል ናይ ግሪክን ናይ ዕብራይስጥን ናይ ዓረብን ቃላት ገይሩ ይፈትሖ ሰበቲ 8-9 ዝኾኑ ቋንቋታት ናይ ማእኸላይ ምብራቕ ዝፈልጥ ናይ ጥንታዊ ማእኸላይ ምብራቕ ዝፈልጥ ሰብ ነይሩ ኣብ ኤውሮጳ ዘሎ ክሳዕ 700 ብል ዝኸውን ብራናታት መጽሓፍቲ ናይ ግዕዝ ኣብ ፓሪስ ኣብ በርሊን ኣብ ሮማ ኣብ ሎንዶን ዘሎ ብምሉኡ ኣንቢቡ እዩ ናብዚ ዓዱን መጽ ይፈለጥኒ ኣንቢቡ ኣጽኒዑ መጀመርያ ዝገበሮ እቲ መዝገበ ቃላት ድሓር ድሒሩ ከዓ ሓደ ሰፊሕ መጽሓፍ ሰዋስውን ኣሰናድዩ ስለዚ መዝገበ ቃላት ንሓደ ምዕባል ሓደ ቋንቋን ናብ ሓደ ቋንቋ ንኽትኣቱ እቲ ቀንዲ ማዕጾ ኮይኑ ዝርከብ ስለዚ እቲ መዝገበ ቃላት እንታይ ዝገብር ትርጉም ናይ ቃላት ጥራሕ ዘይኮነስ እቲ ቃላቱን ስሩዕ ሰዋሰዋዊ መልክዑን መስሩዑን ቦትኡን እውን ዝሕብረና ማለት እዩ ንኣብነት መዝገበ ቃላት እዚ ብኣናቅጽ ወይ ብግስ ዝጅምር ንኣብነት እታ ዓንቀጽትያ ብኸመይ ዓይነት ረብሓታ ከም ትረብሕ ኣብታ ቀዳመይቲ ገብረ ኢሉ ገቢር ገቢረት ትብለና ስለዚ ቀዳማይ ረብሓታ ምዃና ብኣ ኣነፂሉና ኣሎ ማለት እዩ ቀደሰ ኢሉ ከዓ ቀድሶ ቀድሶ ድሕር ኢሉ ካልኣይ ረብሓታ ምዃና ከዓ ኣነፂሉና ስለዚ ትርጉም ጥራሕ ዘይኮነ ባህሪን ጠባይን መልክዕን ናይቲ ቃላቱን የነጽረና ናይቲ መዝገበ ቃላት ጽቡቕ መብዛሕትኡ እዋን መዝገበ ቃላት ነቲ ትፈልጦ ክትዝክር ከይተጥፍኦ ነቲ ዘይትፈልጦ ከዓ ዝያዳ ክትዕምቆ ብዓብዪ እውን እቲ ሓደስቲ ወይ ድማ ነባራት ጥንትዋት እንብሎም እውን ክስንደልና ይኽእል እዩ ኣብ ሕፅር ኣቢለሲ እዛ መጽሓፍ ናብ ሕትመት ክትበጽሕ ምናልባት ኣቐድማ ኣቢለ ዝጠቐስኮ ኣስተዋፅኦ ነይርኩም እሞ مستن كالوت بمزماد انتي ملسالوا زكايتكم وتعالى خنتاي مسلمير بمسرتو لا مصحف زي زرسوا اتو جبرزغي الحانوم استبحالو ابي جرمن زركبو زيغايم قدم تمهاراي كوينم ابناي بيته كنت ابزرا كنت استمهاريوم دحر جن كم ممهر فمناي بانك سرحتنيا ونيروم بناي ولقي مصنعتن تقداسنتن ቋንቋ ግዕዝን እትንሱ ቋንቋ ግዕዝ ከ ኣክሳዕ ጊዜ ናብ ጽሕዎ ዘሎ ኣብ ቤተክርስትያን ሃገርና ኣብ ኦርቶዶክሳዊ ቤተክርስትያን ዝውተር ዜማ ነዚ ኣብ ምጽናዕ ብዘጠን ቅዱስ እዮም ነይሮም ኣቶ ገብረዝጊ ኣነ ካብ ንሽተ ዝፈልጦም ባዕሎም ዘካየድዎ መጽናዕቲኦም ነዊሕ ግዜ ገይሮም ዳርጋ ክሳብ 20 ዓመት ኣብ ቢሮ ሲድሮም ክኾን ኣሎ ምክንያቱ ክጅምሩዋ ከለዉ ኣጸቢቐ ዝክር ኣብ ሃገር ጀርመን ብስራሕ ዝፈት ኩሉ ግዜ كم جمرات حر نوح جزء أمانجو ركبين ورنان أقوال سامو خانو خنول كلناجن ودي نوزع عدنا ختم سيد دما الرمو إلى منان يرم جن تي ختم مستدري خاطر جزء سلز حصرة بزح استجابنا جريلن برجس من حال سوس حصل زخاني كل جزء كلا أي صار سير بعي كلا توجنات كري وخلو زر ما يمتسأنن جن كم زلون كسر حقيقي أبي دحرا ايوان برقص زي زله تام مستوده
كم بحدش كتم كله زاد اللي يخبر له خل زخنا جن بحق قلاو صعري مخا ولقاوي مصنعتي ناي اتو جبرزغي ادحانم اجي اب هاجر جرمن اب كتما ستغارت تقمط زلهم نسوم اصبقهم بالحلف سطقم لا مصحف كم زرعنايو ناي طنتي بزحات ناي جز مهران تقملا كيدان ولد كفليس تبعلت ناي جز امحارኛ مصحفيا توم كيدان ولد كفلي خا خابسين شمنتين 8 زابيلو ساعات نسران ابزي اباص ابكرن زنبوريم ابزو خينه مصحف ماستناديمو الحر يرسالم كيدم ابرايست اصنعهم يم اصوابيقومنا اموداتا ግን አብ አዲስ አበባ ከተማ በሽንጫቲ 30 يلنا بلي مسدن ذكران بزخونه ግን ንስኣ ወላ ተሰራራውን ናይም ተከትሎም ግን እትቅድም ዝበልኩ ኣብ ጀርመን ሰዓት መናይ ዲልማን ዝተባሃለ ነርጋ ክላሲካል ክባል ዝካል እዞም ኪዳነ ወልድውን ካብ ጻዓዱ ኮሚራናን ወላ ካብ ቦታትና ይነገርናን ከምዚ ዓይነት መንፈስ ቅዱስ ዲ ዝጥበብ ዝሕዲሩሉ ወይስ ናይ ሰብ ጻዓሪ ኢሎም ዝነቀሉ በሓቂ ዓብሰቢ ንውን ከም ዝተጠቀሙ ዲ ዝብሉ ጠቀሙ ማለት ካበይ ከም ዝረኸቡ ነገርም ኣቶ ገብረዝጊ ናይ በሓቂ ሓደ ናይ ኣቶ ገብረዝጊ ስራሕ كم ناي ديلمان صراحة نحن نخل أبو خينهم أبصموان أبو نافقات نعدمون نهجرون نهزبهم كله جن حدا حاولتي للحراي ولده كسرنا دينهم حسابهم مقا تعاوتهم أما ودعتا نسم أنا عالمي بالليل وعلى حديرك أنا أخذكم إذا قال لهم ني كاتوليكا من برب سنة ما وفيمو كاتوليكا من برب سنة اسمراء خا لازم أصحاب زي أهتيمو زرقوا هذا الحجي لذي نالوات وحد قطري تحاتيمو مستودع جن كلا عين ختم تصقوا نجار أي كلونيم دخنا جن زي مسلتي تاريخ نايزا مصحف بزي ما تنقان قات تجرنيا جن أجد داسي حدا تجرنيا مسجز اللي وركب أصابي إذا نصرنا أي كلا أي كا نتجرنيا إحنا مع أولن تخوينا بتي نايجز الجواب هلون عملت حدا أو زوان زي نريو معبالتات قاليو زحقوسك كارلو قاليو نايب حقي زحزن قانقوا زي فولت سوات نعمل حجي تتجولت بالقرالا ازياز ودرتي جن نحوارو سواسو تغنيا سواسو جز مهرو انتاي اسمكم زواو انتاي ايهلت مكنياتو ጨርሽ حال حجز وصتيا تتجبرن بالن تجبرن بالن في اللي يبلو لذي حنت زيت دلي معبالي زيت دلي زعتت حدث مسؤتوا جلسه مسؤتوا كله حنقو فايل تقبلوا حجي نكتوصعون نرجع تصقميو بنصارو كليخا ابزي قربا واحد 10 عامت زمع عبره قالي قالات هلو انقص وي غس زي بلو قالات نابنت حرا وصينا حرا مخان نبلنبر تحارات ورسي انقص اي نبران ግን محرار ዝብል ቃል አውጥተውውን ሓደ ዋን ገለ ተጋደልታ አለ خلص معكم اتصرخي زيتو قال زيت غورلو كل حال جماعتني ازي بغرهم امطيم خونو ግን اب ቋንቋ ግዝ ዘሎ ባህሪ ቋንቋ ግዝ 950 እቲ اسمات ቃላት ካብ አንቀጽ ወይ ካብቲ verb ንብሎ በእንግሊዝ ካው ይዝወጽ እንተ ዘይኮነ ኸአ ካብቲ ነባር ስም ዝበሃል ካውን አንቀጽ ወይ ግስ ተውጽእ ተኸልኻ ንኣብነት እንስሳ ዝብል ቃል ነባር ስም እዮም ዝብሎ ግን ሓደ ሰብ ናይ እንስሳ ባህሪን ጠባይን ድሕሪ ዘርኢ ኮይኑ ተኣንሰሰ ማለት ኣንሲሶ ወይ ተኣንሲሶ ክትብሎ ትኽእልኻ ስለዚ ካው ሕጂ በታ ሕጊ እቲኣ መሰረት እታ ምዝያት ዘይተትብሎ ወይ ከዓ ሓራም ምዃን ምሕራር ትብል ቅርዕቲ ቁኑዕ ኣመዓባበላ እዩ ምክንያቱ ንሓደ ቃል መግለፂ ድሕሪ ዘይብልካ ድኽነት ናይቲ ቋንቋ እዩ ዝገልጽ ስለዚ ሕጂ ዘይትግበረሉ ዘይትእትወሉ ከምዚ ግበረሉ ካብባል ዘይቶ ብሓፂር ተሓር ዓንቀጽ ኮይና كله خطرب كلا حدا الذي كل جزء قانقا خسقن كله زيد الالوتاو نغرات يمصيو حدا جزء خاب حقهم مثلا حجزي بغير زخونت ግን ኣብቲ ባህሪ ናይ ቋንቋ ገዘሎ ስለዚ ኣብ ትግርኛውን ክንቅበሎ ንኽእል ወይ ከዓ ክንጥቀመሉ ንኽእል ሓደ መምርሒ ክንብሎ ንኽእል ማለት ራይ ጽቡቕ በግርማይ ዳርጋ እተን ሓሳባት ጥርንፍንፍ ኣቢልና ቀሪብና ኢና ኣለና ከም ውልቀ ሕቶናተይ حدا ناي سواسو مصحف يكون كمزي زعما سلام محضر قالات
ናይ ምድላው መደብ እንታይ ኣለኩም ኣብ ቀረባ መጻኢ ካብ ስራሓትኩም እንታይ ክንጽበይና ብዙሕ እዚ ንብሎ ስታይል መብዛሕትኡ ስራሕና እዚ ክሰርሐለን ኢና ዘይኮነስ እቲ ኣገልግሎትና ናይ ቤተክርስትያን ናይ ህዝቢ መንፈሳዊ ኣገልግሎትና ዝግድዶ ወይ ከዓ ንሱ ዘምፅኦ ሰዓብየን ስለ ዝኾነ ምስኡታት ዝኸይድ ብርግጽ ቋንቋ ትግርኛ ሓደ ካብቲ ክስርሓሉ ዘሎ ምዃኑ ስለናኣምን ሓደ እውን ንኣና ዝምሃሩና ሽማግለ መምህር ነይሮም ንእሽተይ መፅሓፍ ናይ ሰዋስው ነይራቶም ንኣ ከማዕበልዋ ምስ ሓድሽ ኩነታት ብፍላይ ኣብ ትሕል ናፅነት ኣብ 93 መደብ ነይሮም ግን ሞታር ኪባቶም ዕድል እንተዝርከብስ ከምኡ ዓይነት ድኾን ተገብረን ግን ሓንቲ ዝተተሓዘ ኣጀንዳዊ መደብ የለን ካልኦት ከም ዝገብሩ ከለኹ ናይ ብሓቂ ተሓጒስና ንቕበሎ ዝኾነ ግን ቋንቋ ትግርኛ ገና ክስርሓሉ ዘሎ ቋንቋ እምበር ስሩዕ ቋንቋ እዩ እዞም ቅድም ዝጠቐስኩም ሽማግለ መምህርና ዝነበሩ ንቋንቋ ትግርኛ ንተዛረብቲ ቋንቋ ትግርኛ ይወቕሱ ሓንቲ መፅሓፎም ንሕና ቋንቋ ትግርኛ ክነፅንዖ ጅምር ነብል ቀዳማይ ክፍሊ ካልኣይ ክፍሊ ሳልሳይ ክፍሊ ራብዓይ ክፍሊ ንምሃር ካብኡ ሓዲግናዮ ቋንቋታት ናይ ፈረንጂ ጣልያን እንግሊዝን ነፅንዕ ድሓር በቲ ናይ ፈረንጂ ፀቢና ምስ ማዕበልና ምስ ሰጎምና ናቱ መፅሓፍቲ ፀቢና ምስ ኣንበብና ተመሊስና ብቋንቋ ትግርኛ ክንፅሕፍ ንጅምር እሞ ሽዑ ጀሚርና ዝሓድግናዮ ስለ ዝኾነ መእተዊኡን ወፂኡን ጠፍኣና ድሓር ክንዲ ዓቕምና ምስ ዓቕምና ክንዲ ንፋረድ ቋንቋ ትግርኛ መስርዕ ዘይብሉ ስርዓት ዘይብሉ ቋንቋ እዩ ኢልና ብዘይግብኡ ንፈርዶ እዚ ግን ጌጋ እዩ ዝበልዋ ክሳዕ ሎሚ ትስብለኒ ኣብታ መፅሓፍ እውን ኣላ እዛ ፍርዲ እዚኣ ክተልግስ ማለት ንሕና እውን ብዙሕ ግዜ ስርዓት የብሉን ስለዚ ከም ድላይ ክትዛረበሉ ዝብላ ተሓስባብ ዝመንእሰይ ወለዶ ስለ ዘሎ ስርዓት ከም ዘለዎ ኣገባብ ከም ዘለዎ ክንምህሮ ክንረድኦ ብልዑል ዝኾነ ፅሑፋት ብሓቂ እሩም ዝኾነ ፅሑፋት መፅሓፍቲ ክንዝርግሓሉ ነዚ ዝገብር ከዓ ሓደ ኣካዳሚ ናይ ምሁራን ማእከቢ ወይ መንበረ ምሁራን ክብሎ ንኽእል መንበረ ጥበብ ክህልዎ እንተዝህልወና ስለዚ ነቶም ዝመራመሩ ክሕግዝ ነቲ ዝፈረየ ዝተሰርሐ ስራሓት ከዓ መሚዩን ፀሚቑን እዚ ብሓቂ ፅቡቅ እዩ ምዕቡል ኢሉ ከቕርብ ዝኽእል መምርሒ ክህብ ዝኽእል እንተዝህሉ ክንደይ ምፀበቐ ስለዚ ትግርኛ ከዓ ኣፀቢቑ ምማዕበለ ናይ ሕብረተሰብና መሳርሒ ምዃኑ ዘይተረፎ ብዝበለፀ መሳርሒ ብምዕቡል መሳርሒ እናማዕበል ብዝኽእል መሳርሒ ትገብርን ብዝኾነ ከም ዝኾነ ክትገብርን በበይን እዩ ብፍላይ በዚ ሎሚ ፅሑፋት ይወፅእ ግን ሓደ ናይ ግእዝ ምሁር ዝበሎ ቃል ትዝብለኒ እንታይ ኢሎም ፊደለ ዘህለቆ ኩሉ መምህር ኮነ በበደወሉ ኩሉ ፊደል ዘዝቆፀረ በብዓዱ መምህር ክኸውን ይደሊ በቃ ዝኾነ ፅሑፍ ዘፅሒፍካ ክትሪኦ ከለካ ናይ ሰዋስውን ናይ ፀሓፋን ኣገባብ ዘይብሉ ከም ዝገጠመካ ከም ዝመሰለካ ፅሓፍ ቶም ዘንብቡ ሕጂ ንኡ ከም ሓደ መምርሒ ከም ሓደ መወከሲ ገይሮም ክጥቀሙ ከለዉ ብርግፅ ከምዚ ዕውር ንዕውር ክመራርሑ ከለዉ እንታይ ድንገት ከም ዘጠቆሙ ዓይነት እዩ ዘጋጥም ስለዚ ብሓቂ ክስርሓሉ ኣለዎ ግን ስሩዕ እዩ ክንሰርሓሉ ንኽእል ባይታን ዝፀንሐ ውህሉል ሃብትን ዕቑር ሃብትን ከዓ ኣለና እዚ ናይ ግእዝ ፅሑፋትን ናይ ቀደም ፅሑፋትን ክብል ንኽእል ማለት እዩ እሞ ኣዝየ ዘመስግነኩም ኣባ ግርማይ ኣብርሃ ንሎሚ በዚ ክንዛዝም ካልእ ግዜ ኣብ ካልእ ኣርእስቲ ተራኺብና ክንዝተኸኣ ተስፋ ገብር ደጊመ ብስም ተኸታተልቲ ኣገልግሎት ቴሌቭዥን ኤርትራ ብፍላይ ከዓ መደብ ዕላል ጥበባት የመስግነኩም ይቕኒለይ ዝኸበርኩም ተኸታተልትና ምስ ኣባ ግርማይ ኣብርሃም ዘካየድናዮ ዕላል በዚ ንዛዝም ከምሎም ብካልኦት ትሕዝቶ ክንራኸብ ኢና ክሳብ ሽዑ ብርኹ